هالا ۾ Muslim youth league ۽ Muslim students league طرفان هالا غازي شادي هال ۾ نسل نوجوان عزم عاليشان عنوان تحت هڪ موٽيويشنل سيمينار منعقد ڪيو ويو. Seminar ۾ motivational speaker professor Asim Ali Shaikh ۽ محترم حزب الله ڪاڪا صاحب نوجوانن جي بهترين تربيت، علم، هنر، معاشرتي براين، منشيات، بي راهه روي سميت مختلف ٽاپڪن تي علمي گفتگو ڪئي. سيمينار ۾ وڏي تعداد ۾ شاگردن، نوجوانن ۽ معزز شهرين شرڪت ڪئي. سيمينار ۾ مسلم اسٽوڊنٽس ليگ اڳواڻ عبدالصمد بروهي، بابر شيخ، اقرار علي ڪاڪا، علم الدين سومرو، جانب کوکر، مطيع الله سيال ۽ عاصم ڪاڪا پڻ خطاب ڪيو. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.